اطلاعات ۽ ٽرانسپورٽ کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ پاران حيدرآباد واسين سان ڪيل هڪ ٻيو واعدو وفا ٿي ويو آهي. پيپلز بس سروس کان پوء حيدرآباد ۾ عورتن لاء مخصوص ڪيل پنڪ بس سروس شروع ٿي وئي آهي، جنهن جو افتتاح پيپلز پارٽي جي M N A Shagufta Jamani, M P A Tanzeela Qambrani, Hina Dastgir ۽ secretary transport Abdul Aleem Shaikh ڪيو. پنڪ بس اچڻ کان پوء اسان جون اهي ڀيڻون جيڪي گهر کان نه نڪري سگهنديون آهن پنهنجي روزگار جي تلاش ڪرڻ لاء يا تعليم جي لاء هنن جو هڪڙو وڏو مسئلو حل ٿي ويو. آلريڊي آئل جا پرائز هاء ڪيا ويا آهن ته تمام مشڪل ٿي ويو آهي ڪيڏانهن سفر ڪرڻ ته هاڻي اسان لاء هڪڙو سنڌ گورنمينٽ ۽ پيپلز پارٽي هڪڙو سٺو قدم ڪڍيو آهي ته هڪڙو حيدرآباد ۾ پنڪ سروس آهي ته انشاء الله انجواء ڪنداسين. ساراهه ٿا ڪيون اسان جي سنڌ حڪومت جي ته انهن عورتن جي تمام وڏي مسئلي جو حل ڪري ڇڏيو آهي خاص طور تي اسين اهو مطالبو ڪنداسين ته هاڻي تعليمي ادارن تائين به انهن بسن کي هلايو وڃي ۽ بس جا روٽ وڌايا وڃن. جيڪا پنڪ بس آ اها تمام بهترين ۽ سڪيور آهي ليڊيز لاء ۽ اهي بسيون ٻين شهرن ۾ به هجڻ کپن. هم لوگون کو ادر مطلب بسز وغيره ڪي اندر بهي جانا پڙتا ٿا اس ڪي اندر هماري کو نامحرم مطلب جينٽس وغيره بهي ملتي ٿي تو همين اس مين اڇا نهين لگتا ٿا اور اس ڪي اندر ڪرايه وغيره بهي بهت زياده هوتي ٿي تو اس ڪي اندر صرف ففٽي روپيز ڪرايه هي اور مطلب جهان جا سڪتي هين مطلب ڪاليجز وغيره سي اسڪول سي يونيورسٽيز سي بچي وغيره يا ليڊيز وغيره جو بهي هين هم لوگون کو مطلب يه ڪافي سهولت the گئي هي. پيپلز بس جي ڪاميابي کان پوء سنڌ گورنمينٽ جو هي هڪڙو وڏو پروجيڪٽ آهي جيڪو مخصوص خواتين جي لاء مختص ڪيو ويو آهي شروعات ان جي جيڪا پنڪ بس جي آهي اها ڪراچي کان ٿي آهي خواتين کي جيڪي سفر ۾ مشڪلات اچن ٿيون جيڪي پرابلمس اچن ٿا انهن کي ويهڻ جي لاء سيٽ نه ٿي ملي اهي ويچاريون ڪلاڪن جا ڪلاڪ جيڪي آهن سي ٻاهر بيهي بسن جو انتظار ڪنديون آهن اسان جون نياڻيون جيڪي اسڪولن يا ڪاليجن ۾ وڃن ٿيون انهن کي الڳ سان سوزوڪيون لڳائڻيون پونديون آهن انهن سڀني جي آساني کي مد نظر رکندي هيء بس آندي وئي آهي تاڪه اهي خواتين جيڪي پنهنجو گهر جو روزمره جو گراسري ڪرڻ وڃن ٿيون انهن کي به آساني ٿئي اسان جون اهي نياڻيون جيڪي اسڪولن ۾ وڃن ٿيون ٻار ڪاليجن ۾ وڃن ٿا يونيورسٽين ۾ وڃن ٿيون انهن کي به آساني ٿئي. سيڪريٽري جو چوڻ آهي ته حيدرآباد ۾ ٻن بسن جي شروعات ٿي وئي آهي جڏهن ته پنڪ بس سروس ذريعي عورتن کي سفري سهولتون مهيا ڪئي وينديون. پهريون جيڪا آهي سا مڪس اسان بس هلائي آهي جيڪا ڳاڙهي ڪلر جي توهان کي نظر اچي ٿي هاڻي جيڪي پاڻ هلايون پيا اهي آهي پنڪ اونلي فار ليڊيز اسان شروع ڪئي آهي ٻن بسن سان جيئن جيئن بسن جو تعداد اسان جو وڌندو ويندو تيئن تيئن اسان روٽ به وڌائينداسين ۽ توهان جو بسيون به وڌائينداسين. پنڪ بس سروس جي شروعاتي طور حيدر چوڪ کان هٽڙي بائي پاس تائين هلائي وينديون. پنڪ بس جو ڪرايو حيدرآباد ۾ 50 رپيا مقرر ڪيو ويو آهي. ڪئميرا مين نويد قائم خاني سان گڏ Imam Ali Bhalai, K T N news, Hyderabad.